Փարիգուն مساء الخير. Ուրեմն այսօր մեր նյութը զավակներու դաստիարակության մասին է موضوعنا اليوم رح يكون عن تربية الأولاد. Ընդհանրապես պիտի խոսենք որ ինչու կարևոր է رح نتطرق لأهمية تربية الأولاد. Պիտի խոսենք դաստիարակության ծևերու մասին رح نتطرق كمان لأساليب التربية. եւ ավելի պիտի կորցածենք մասնակիցներու գարձիկներ ورح نكون عم ناخد من آراء الباحثين المتخصصين. Բայց նախքան ասիկա սկսենք պիտի խոսենք ծնողներու միության մասին ولكن قبل كل هيدا رح نحكي عن وحدة الأهل. Որովհետեւ առանց ծնողներու միության ինչ որալ ընենք դաստիարակության մեջ դրական բարաբիգերտը لأنه إذا كانوا الأهل مش متحدين شو ما عملوا كأساليب تربية كله رح يروح على الفاضي. Նույնիսկ եթե լավ տեխնիկներ սորված ըլանք حتى لو تعلمنا تقنيات منيحة գրնամսել որ բարաբիգերտը ممكن إنه تروح كلها على الفاضي. Ուրեմն առաջին բաժինը ծնողներու միությունը فإذا الجزء الأول عن اتحاد الأهل. Մենք գիտենք որ ընտանիքը բզդի գեղեցի մնե نحن بنعرف إنه العائلة هي كنيسة صغيرة եւ եկեղեցի նման ընտանիքն ալ պետք է միացած լա որբեսի Աստծո գամքը գադարե ومثل الكنيسة كمان العائلة لازم تكون متحدة حتى تقدر تعمل مشيئة الله. Իսկ ընտանիքին միությունը կսկսի ծնողքին միութենեն أما وحدة العائلة بتنبع من وحدة الأهل. Որովհետեւ ծնողներու միության բագասը ընտանիքին անգայուն վիճակ կուտա لأنه عدم وجود الوحدة بين الوالدين هيدا الشيء بيسبب عدم استقرار بالعائلة եւ թուրե սատանային وبيفتح باب للشيطان. Հիմա միության բագասի բաժարներեն մեկը կամ կարևորակույնը գրնամսել وأهم سبب لغياب الوحدة بين الوالدين շար անգամ զավակներուն դաստիարակությունն է هو طريقة تربية الأولاد. Հիմա երբ որ չենք ամուսնացած նշանված ենք գրնանք համոզված լալ որ մենք նույն ցևով գնայինք فوقت اللي بنكون بعدنا مخطوبين مرتبطين ومش مزوجين ممكن نكون نحن مقتنعين انه اثنيناتنا متفقين على طريقة التربية. Հիմա փուն հարցը գուկա երբ որ զավակ կա ولكن المشكلة الأساسية بتبلش وقت اللي بيجي أول ولد. Եվ որ մը զավակին արջև կան տրատարնաս որ բնավալ նույն ցևով չեք նայր այս գետին وفجأة قدام هالولد بنلاحظ انه بالحقيقة نحن مش متفقين برأينا على هالموضوع. Եվ մեկը զավակին արջևալ կգրվիկ ومتتخانقوا قدام الابن أو الولد. Ուրեմն ասիկա ընդհանրապես զավակներու դաստիարակությունը նախընտրելի է ամուսնանալեն առաջ կոնե խոսիլ հիմա ամեն ինչ պիտի չգրնանք խոսիլ ولهالسبب الأفضل المفضل هو إنه يكون الشخصين عم بيحكوا عن تربية الأولاد قبل الزواج مع إنه مش رح يقدروا يحكوا عن كل النواحي. որտեվ դեր զավակը չեկավ եւ բաներ կա չանդրադարձանք لأنه الولد بعد ما خلق وبعد في أشياء مش ملاحظينها. Բայց շատ կարևոր է որ ադիգանենք որովհետեւ եթե ծնողները միացած չեն ըմպոստություն կստեղծե ولكن ضروري إنه الشخصين المرتبطين يكونوا عم بيحكوا عن هالمواضيع لأنه إذا الوالدين ما كانوا متحدين بوقت التربية هالشي ممكن يخلق مشاكل. Հիմա ես եթե ոչս զավակիս هلا إذا أنا قلت لا لابني եւ ամուսինս զավակս իմ ոչս հետո կնած ամուսինիս հարցուց وقام ابني راح من بعد ما سمع اللا مني وسأل زوجي ինքնաբերաբար զավակս իմ որոշումից դեմ ըմպոստություն բիդունենա بطبيعة الحال هذا الابن بيكون عم بيتمرد ضد قراري ըմպոստությունը անհնազանդության պատճառ բիդլա وهالتمرد رح يسبب عدم طاعة եւ ադի իրաբես ալ զույգիս մեջ հարց պիտի ստեղծե وهيدا رح يخلق مشكلة بيني وبين زوجي. Մա ինչպես կրնանք միացած լալ كيف بدنا نكون متحدين؟ Նախ ինչպես որսի գրթության սկզբունք կարևոր գեդերը միասին որոշելով بالبداية لازم نكون عم نحدد ونقرر المبادئ الأساسية للتربية. Եվ կարելի եղածին չափ ամուսնանալեն առաջ կամ զավակը ծնելեն առաջ والأفضل قد ما بنقدر نكون عم نحكي عم نتفق على هالمواضيع قبل الزواج أو قبل ما يولد الطفل. Եթե բադահեցավ որ եւ շատ պիտի բադահի որ որոշումներ
մեր չարինք միասին որոշ նյութի նկատմամբ, إذا حصل ورح يحصل هالشي كتير إنه ما قدرتوا تاخدوا قرارات بخصوص كتير من المواضيع المتعلقة بالتربية، բնավ հարց չէ, բայց مش مشكلة أبداً، բայց կարևոր է որ դա գավին ոչ զավակին ներկայության մենք կարենանք խոսել ասոր մասին։ ولكن بيبقى ضروري إنه بغياب الابن أو وقت اللي بيكون الابن مش موجود نكون عم نحكي عن هالمواضيع. Եվ զավակը պիտի քիտնա ասիգա, պիտի ասվի իրեն, որ ասիգա ես բաբային հետ կամ եթե հայրն ես, ասիգա ես մամային հետ պիտի խոսիմ եւ միասին պիտի որոշենք։ والولد لازم يفهم هالشي، لازم الأم تقول له إنه أنا رح أحكي عن هالشي مع بيك، والبي يقول إنه أنا رح أحكي عن هالشي مع أمك ونوصل لقرار. Հիմա ինչ ունենք, եթե երկու գրթության ծևեր, եթե երկու գրթության ծևեր իրարու հանդիպին։ وشو لازم نعمل وقت اللي طريقتين مختلفتين بتربية الأولاد تلاقوا؟ Քանի որ ընդհանրապես մենք կգրտենք մեր ծնողքին հագարակ ձևով, այսինքն եթե իմ մայրս շատ խիստ եղած են, պիտի ուզեմ ավելի մեղմ լալ։ لأنه عادة نحن بنجرب إنه نربي بعكس التربية اللي نحن نلناها من والدينا، يعني إذا كان بيي مثلا كان كتير صارم معي بجرب أنا كون يعني متساهل أكتر. Եվ ամեն մարդ դարբեր ընտանիք է ու կայև շատ հավանական է որ ամուսինդ դու ես ամուսինդ եւ դու գսեմ կամ դու եւ գինդ դարբեր տեսակի գրթության դուն է եկած լակ وكل فرد جاي من عائلة مختلفة، فعلى الأرجح إنه الزوجة رح تكون جاية من عائلة تربيتها مختلفة والزوج رح يكون من عائلة مختلفة كليا. Ուրեմն ինչ ունենք երբ որ որոշ կերերու մասին համաձայն չենք فإذا شو لازم نعمل وقت اللي بنكون مش متوافقين على بعض النقاط؟ Առաջին բանը պիտի խոսենք أول شيء لازم نعمله هو إنه نحكي Պիտի փորձենք համաձայնել հիմնական գերերու վրա ونجرب إنه نتفق على النقاط الأساسية. Պայման չէ համաձայնենք այդ գերերը գիրարգելու ծևերուն վրա ممكن أو مش ضروري نكون متفقين على كيف نطبق كل نقطة، բայց հիմնական օրենքները դունին պետք է համաձայնենք առոնց մասին ولكن لازم نكون متفقين على المبادئ والقوانين الأساسية لإدارة البيت. Կարևոր է պատրաստ ըլլանք որոշ բաներու համար զիջելու ولازم نكون مستعدين إنه نساوم أو نتنازل ببعض المواضيع. Բարձ օրինակ մտամ եթե ես շատ խիստ եմ եւ ինձի համար զավակներս պետք է 7 բարգին خليني أعطيكم مثل بسيط، مثلا إذا أنا كتير صارمة بموضوع النوم وأنا بالنسبة لإلي الأولاد لازم يفوتوا على التخت الساعة 7:30. Բադահած է որ ամուսինս աչապատ իրենց շատ կարոցած է պետք ունի իրենց տեսնալու وثاقبت إنه زوجي كان مشتاق كتير للأولاد بهالأسبوع وحابب إنه يقضي وقت معهم. Մագամ գրնամ ես համառություն ունել ոչ 7 է պիտի բարգի في أنا عند وقرر إنه لا صارت الساعة 7:30 بدي فوتوا نايموا. Գամա գրնամ ես օրինակ կուտամ գոր գամա գրնամ զիջում մնել օրինակ որ լոկցիր քիշերանոցը թակվիր 5 վարյան բաբային հետ քծե եւ որը մեկ բաներ է أو فيني أنا أعطي مثلا فرصة إنه يتحمم الولد يلبس البيجامة تبعوله ويقضي وقت شوي مع بيه وبعدين يفوت ينام. Բաներ կան միասին պիտի տեսնենք ինչը հիմնական է, ինչը հիմնական չէ եւ միասին որպես զույգ որոշումներ առնենք եւ զիջումներ անենք։ رح نتطرق لبعض المواضيع ونشوف أي مواضيع هي مواضيع أساسية وأي مواضيع نحن قادرين وقابلين إنه نكون عم نساوم فيها بعض الشيء. Իսկ եթե դա գավին խոսել են հետո բաներ կա որոնց մասին չենք համաձայնիր, լավ գլա մասնակետիմը կամ հովիվի մգարտի կառնել կամ ուրիշ մեկումը որ ավելի փորձառություն ունի։ وإذا من بعد هالموضوع بيبقى في نقاط مش فاهمينها أو عندكم أسئلة فيها وما بتعرفوا كيف بدكم تاخذوا قرارات فيها، بيكون مناسب إنه تحكوا مع شخص عنده خبرة أو شخص متخصص أو مع الراعي. Հիմա մեկ հատ բան կա, որ միտքերնուտ մեջ հստակ թողմնա, ولكن في نقطة خليها تكون دايما واضحة بفكركم որ գրթության գադարյալ ցև չկա։ إنه ما في طريقة تربية كاملة. Շար անգամ սխալ բիտնենք, كتير أوقات رح نغلط շար անգամ նորեն սխալ բիտնենք ومرات كتير رح نعيد եւ նորեն الغلط բիտնենք։ ورح نرجع نعيده. Եվ բնավա գադարյալ պիտի չլանք գրթությունը սորվելու ընթացք մնե թե մեզի թե զավակներուն համար։ ما رح نقدر نكون كاملين بهالموضوع لأنه التربية بحد ذاتها هي مسيرة تجربة ونمو لإلنا ولأولادنا. Բայց մեկ բան շատ կարևոր է, որ մեր զույգին հետ մեկ մնանք։ ولكن المهم بكل هالوقت إنه نكون نحن دايما متحدين مع الشريك
Ես միշտ الآخر. կսեմ, որ մենք մեր զավակներուն հետ չամուսնացանք, մեր գողագիցին հետ ամուսնացանք։ أنا دايما بقول إنه نحن ما تزوجنا من أولادنا، نحن تزوجنا من شريك حياتنا. Զավակները պիտի գրտենք, պիտի երթան իրենց ընտանիքները գազմեն։ رح نربي أولادنا حتى هن يكبروا ويروحوا ويكونوا عيال لإلهم. Բայց մեր գողագիցը պիտի մնա։ ولكن شريك الحياة هو اللي رح يبقى معنا. Եվ մենք Աստծո առջև ուխտերինք մեր գողագիցին հետ մեկը լալու։ ونحن عملنا عهد مع الله او قدام الله انه نبقى على للابد مع او على طول مع شريك الحياه. Եվ ես կհավատամ, որ զավակ ունենալը ամենամեծ օրհնություններն մեկն է։ وانا بامن انه الزوجين يكون عندهم ولد هي وحده من اكبر البركات. Բայց որևէ մեկ բան մեր մեգության թիմած պետք չէ գնա։ ولكن ولا شيء لازم نسمح له انه يكون عم بيوقف بدرب وحدتنا. Ժողովող 4:9-10 գսե երկուքը մեկեն աղեկ է, վասնզի անոնց աշխատանքը աղեկ վարձկունի, քանզի եթե իննան մեկыз մեկ կվերցնեն։ بسفر الجامعة الإصحاح الرابع الآية 9 بيقول 2 خير من واحد لأن لهما أجرة لتعبهما صالحة لأنه إن وقع أحدهما يقيمه رفيقه. Եթե սխալն ենք, միասին խոսենք, միասին ելենք։ إذا بدنا نغلط خلينا نكون متحدين مع بعض، نحكي عن الموضوع ونرجع نقوم من الغلط مع بعض. Որովհետև մեր միությունը մեր զավակներուն համար օրհնություն է։ لأنه وحدتنا رح تكون بركة لأولادنا. Հիմա հաջորդ կետը միության մասին խոսեցանք, պիտի անցնենք այլևս բուն նյութին զավակներուն դաստիարակությունը։ حكينا عن موضوع وحدة الزوجين وهلا بدنا ننتقل للموضوع الأساسي اللي هو تربية الأولاد. Հիմա շատեր գրթությունը կգաբեն բադիժի հետ։ في كتير ناس وقت اللي بيسمعوا كلمة تربية بيربطوا هالموضوع بالقصاص. Բայց եթե փարարանին նայիս, գրտել կնշանակի դաստիարակել եւ ուսուցանել։ ولكن إذا بتطلع إلى التعريف بالمعجم لكلمة تربية هي بتعني التعليم والتهذيب. Եվ ծնողները երեխաներուն առաջին ուսուցիչներն են։ والوالدين هن أول معلمين للولد. Մենք դաստիարակելով մեր զավակները կպաշտպանենք, نحن من خلال تربيتنا لهم بنكون عم نحميهم. կսորվեցնենք ապրիլ ընտանիքին եւ ընկերության մեջ منعلمهم كيف يعيشوا بالعائلة وبالمجتمع. եւ կօգնենք, որպեսզի գարենան հետակային առնել ճիշտ որոշումներ։ ومنساعدهم حتى يكونوا عم بياخذوا القرارات يعني صحيحة للمستقبل. Իրենց հարցերը վերջը անցնաբես լուծելու համար։ لحتى يقدروا هن يحلوا مشاكلهم شخصيا بالمستقبل. Հիմա առաջին կետը, որ դաստիարակության նյութին վրայով իդ խոսենք, որ դաստիարակելը ձեձել չէ։ أول نقطة بدنا نحكيها عن التربية إنه التربية منا الضرب. Ինչու ծնողները կձեձեն, ليش بعض الأهالي بيضربوا؟ ինչու արդյունք չի դար եւ ինչ են հետևանքները։ وليش الضرب ما بينفع وشو ممكن يكونوا عواقب الضرب؟ Ինչու կձեձեն ծնողները, ليش بيضربوا الأهالي أو الوالدين؟ որովհետեւ այլևս չափանցուց, لأنه بيكون زاد الموضوع عن حده. որովհետեւ այլևս որևէ մեկ բան արդյունք չի դար ولأنه بيكون ما في شيء عم بيجيب نتيجة. եւ այլևս խոսք չի հասկնար։ وما بقى عم بيفهم، ما عم بيسمع الكلمة أبدا. Ձեձեմ դու հասկնա։ خليني أضربه تيفهم. Հիմա գրնալ լալ, որ այդ վարգանին արդյունք կպերը ձեձդ։ هلا ممكن القتل بوقتها تعطي نتيجة. Բայց իրականության մեջ երկար ժամանակվա վրա արդյունք չի դար։ ولكن بالحقيقة على المدى البعيد الضرب ما بينفع. Բայց չեմ խոսիր բանի մասին, ասենք որ զավակդ 2 տարեկան է եւ գրագի բիտ թփնա եւ օրինակ վտանգ մգա եւ տուն տատիկին զարգիր, որիգին զարգիր կամ որևէ մեկ բան, որ ադիգա ֆիզիկապես իրեն սահմանը սորվեցուցիր։ أنا ما عم بحكي عن الحالة إنه مثلاً الولد بيكون عمره 2 وممكن يكون عم بقرب على شيء خطر لإله أو بده يحرق حاله وأنت بتضربه على إيده أو على مؤخرته بس حتى هو يحس إنه هيدي حدود ما لازم هو يتخطاها. Մենք ավելի կխոսենք, երբ որ ձեձելը դաստիարակության ցև մը կդառնա։ نحن عم نحكي وقت اللي الضرب بيتحول لوسيلة تأديب أو تربية دايمة. Որև բան ասեմ, նույնիսկ եթե հիմա համոզված ես, որ ոչ, ես չեմ ուզերնել, تعرف لأنه حتى إذا هلا أنت مقتنع إنه أنا ما بدي أضرب أولادي، շատ թյուրին կփորձվիս։ رح تكون التجربة كتير سهلة إنك توقع فيها. Եվ կարևոր է որ նայենք, որ ինչ են հետևանքները եւ ինչու արդյունք չի դար։ وضروري إنه نحن نفهم شو عواقب الضرب وليش ما بينفع.
ինքը ֆիզիկական բադիժը ուրեմն սիմյան ժամանակավոր ցևով գաստե فإذا مثل ما قلت إنه الضرب أو القصاص الجسدي بينفع بس لوقت محدد. եւ երբ որ մենք ադիգա սկսենք շատ անգամ ադիգա վարժության գտանի եւ մենք վերջի ադիգա գնենք փարգուճամբ մեր փարգությունը զավակին վրա բարբելով وإذا نحن لحقنا وبلشنا بالضرب هالشيء ممكن يتحول لعادة عنا وبتصير وسيلة نحن نفضي غضبنا على الولد. հիմա ըստ ուսումնասիրություններուն ձեձը երբ որ սովորություն կդառնա գրնա հուսահատեցնել եւ ինքնահամարումը self esteem-ը իջեցնել وحسب الدراسات انه وقت اللي الضرب بصير وسيله دايمه او بصير عاده بالتربيه ممكن هالشيء ياثر على تقييم الولد لذاته يعني ببطل يحترم ذاته او يقيم ذاته بطريقه صحيحه. ամերիկացի գրթության մասնակետ մգա Նադին Բլոկ անունով في عالم تربيه امريكاني اللي اسمه نادين بلوك որ գսե որ վայրակություն գծնի بيقول انه العنف بيولد عنف. Եվ ուսումնասիրություններ ցույց տված են, որ ընդհանրապես ինչքան ծնողները ձեծեն վատ վարմունքի համար, այդքան վատ վարմունքը գավելնա والدراسات بتأكد انه على قد ما الاهالي بيضربوا لاجل التصرف الخاطئ على قد ما هالتصرف الخاطئ بالحقيقه رح يزيد. Եվ ամենեն հետաքրքրականը որ ձեծվող երեխաները ավելի հավանականություն ունին ձեծելու իրենց քույր եղբայրները, իրենց ընկերները եւ հետակային իրենց գողագիցները. واكثر شيء مثير للاهتمام انه الاولاد اللي بينضربوا في عندهم احتمال اكبر انه وقت اللي يكبروا يكونوا هن بيضربوا رفقاتهم، اخواتهم وحتى زوجاتهم او ازواجهم. Որեւ եթե նայիս, հիմա ես ծնող եմ, ես զավակս ուզածս չներ بارغوچام زيدتيرن خلينا مثلا نشوف اذا انا وابني ما عم بيسمع كلمتي وانا ضربته لانه عصبت. Այսինքն ես ցուցուցի որ օքեյ է որ ես ձեծեմ, երբ որ թիմացին ուզածս չներ եւ եթե ինձ մե բզդիգ եկամ դգարի. كون انا عم بعطيها الرساله انه مش غلط انه انا اضرب وقت اللي بكون انا معصب والشخص ما عم بيسمع كلمتي واذا انا اقوى من هالشخص. Ադոր ամար է որ գսեն որ ձեծել ընդհանրապես սկացական վերքեր գբաճարի եւ شاد անգամ զավակի մեջ վախի բանգ հարաբերություն գտնե ծնողքին հետ ولهالسبب يقال انه الضرب بسبب مشاكل عاطفيه ونفسيه للولد وكثير اوقات بيخلق حاله من الخوف بالعلاقه. Ադոր ամար իրականության մեջ ձեծելը տասյարակության շատ օգտակար ծև մը չէ ولهالسبب الضرب منه وسيله تربيه مفيده او نافعه. Հիմա اوكي ձեծելը լավ չէ, բայց ինչ ունենք طيب هلا قلنا انه الضرب منه منيح، طب شو بنعمل؟ ըստ մասնակետներուն թրական գրթության շատ ծևեր կան եւ մենք ադոնց մասին միտխոսենք հիմա بالنسبة أو بحسب الباحثين والدراسات في وسائل تربية إيجابية ونحن هاو الوسائل اللي بدنا نحكي عنها. հոկեբան մգա անունը բժիշկ Ջեյն Նելսոն في عالم نفس اسمه دكتور جين نيلسون որ գսե որ զավակները ավելի լավ բիդենեն եթե ավելի լավ սկան اللي بيقول انه الاولاد بيتصرفوا جيدا اذا شعروا جيدا. հիմա չեմ գիտեր դուք բայց ես երբ որ լավ սկամ լավ գնեմ ما بعرف اذا هالشيء بيطبق عليكم بس انا بعرف من حالي وقت اللي بكون عم بشعر يعني بشعور جيد كمان بتصرف بطريقه جيده. Եթե մեկը քեզի կա ասե որ թունասանք կնեսկոր կամ ձեծե إذا حدا إجا ولامك وقال لك إن عم تعمل هيك غلط وأنت عم تعمل هيك أو إذا حتى ضربك ադիգա հուսահատություն գուտա եւ հուսահատությունը վատ վարմունք գուտա هالشيء رح يسبب يأس فيك واليأس رح يؤدي إلى تصرف خاطئ. Mēs չեմ սերգոր որ այդ զայրահեղության երթանք որ բզդիկը գտքնե գոր արչեվդ անուշիկ հոգիս ինչ կստիրեմ քեզի շարունակես իրեն կովել այդ վարգյանին أنا أكيد ما عم أشجع إنه نروح لهالتطرف الثاني إنه مثلا الولد يكون عم بيعمل شيء غلط عم بيبزق وأنت تقول له إيه حبيبي برافو كتير مهضوم أنت كتير حلو. Մենք թրական գրթության մասին միտխոսենք نحن عم نحكي عن التربية والتهذيب الإيجابي. որ տուն գգրտես բայց թրական ծևով يعني أنت بتكون عم بتربي ولكن بطرق إيجابية. ըստ բժիշկ Ջեյն Նելսոնին կան թրական գրթության զանազան կորձոններ
بالنسبة فاكتورنر. بحسب الطبيب جين نيلسون بيقول انه في عوامل مختلفة ضمن التربية الإيجابية. Առաջինը դան մտնոլորտն է։ أول عامل هو جو البيت. Դան մեջ պետք ունին զավակները սիրված եւ ապահով զգալու։ الأولاد بحاجة انه يحسوا انه هن محبوبين وبأمان بضمن بيتهم. Պետք ունի զավակը գիտնալու, որ մենք իրարածը նույնիսկ եթե չենք սիրեր, իրեն կսիրենք։ والولد لازم يشعر وبحاجة انه يشعر انه حتى لو نحن ما بنحب اللي عم بيعمله ولكن بنحبه إله. Եվ ամենեն քեղեցիկ բանը, որ Հիսուս մեզի համար ադիգա ըրավ։ وأحلى شيء انه يسوع عمل نفس الشيء معنا. Երբ որ մենք աղդոդության, երբ որ մենք մեղքերու մեջ էինք, Հիսուս եկավ մեզի ցույց տալու համար, որ ես ըրացներդ մեղքերը չեմ սիրեր, բայց ես քեզի կսիրեմ։ وقت اللي نحن كنا بوسخنا كنا بخطيتنا اجا يسوع حتى يقلنا انه انا ما بحب اللي عم تعملوه ولكن بحبكم إلكم. Ինչ որ մենք կարող չէինք ընելու մեր մեղավոր բնույթին պատճառով, والشيء اللي نحن ما كنا قادرين انه نعمله بسبب هوية خطيتنا، Հիսուս մեր մագարտագին եկավ, մարդ եղավ, اجا يسوع لمستوانا، نزل لمستوانا وصار انسان مثلنا մեզ փրկելու համար لحتى يخلصنا եւ որբեսի մենք կարենանք Սուրբ Օքիով ընել բարին եւ գադարյալը հայրը փառավորելու համար։ لحتى نحن نقدر من خلال الروح القدس نعمل الصالح والكامل ونمجد الله الآب. Եվ ինձի համար ասիգա տրագան գրթության պատկերն է, وأنا بالنسبة لإلي هيدي صورة عن التربية الإيجابية. որ ինչ որ զավակս կարող չէ ընելու, إنه الشيء اللي ابني مش قادر يعمله ես իրեն կարող դարձնեմ։ أنا مكنه إنه يصير يقدر يعمله. Եվ Հիսուս միշտ տրագան ցևով վարվեցավ Եսուա- ասընթացքի մեջ, يسوع كان دائما يتصرف بطريقة إيجابية بهالموضوع. որովհետև տրագանը արդյունք կբերե։ لأنه الإيجابي الطريقة الإيجابية دائما بتنفع. Երկրորդ կետը, որ բժիշկ Ջեյնելսոնը գսե քաչալերան քննադատության փոխարեն։ العامل الثاني اللي بيحكي عنه الطبيب جين نيلسون هو التشجيع بدل الانتقاد. Մա բոլոր ծնողները կփապակին, որ իրենց զավակները լավն են։ كل الأولاد عندهم رغبة إنه يشوفوا أولادهم عم بيتصرفوا أو عم بينجزوا شيء وعم بيعملوا شيء منيح. Մա չեմ գիտեր դուք, բայց ես եթե գուզեմ, որ մեկը լավն է, պետք է գսկամ իրեն բացադրելու եւ խոսելու դեվական։ ما بعرف انتو كيف بس انا شخصيا اذا بدي حدا انه يكون عم بيعمل شيء صح ومنيح بحس انه لازم احكيه كتير وفسر له كتير تيقدر يعمل هالشيء. Եվ ասի լավ բան չէ։ وهالشيء منه امر منيح. Հիմա ոչ թե լավ չէ ասելը, որ ինչ պետք է ընե մեկը, والغلط هو مش انه نفسر ونقول للشخص شو لازم يعمل، բայց շատ անգամ տասախոսությունը քննադատության ծածուկ ծև մնե։ ولكن كتير اوقات الوعظ هو وحده من صور الانتقاد المخفيه. Մա եթե տուն Երևանա է, մեկը քեզի կա միշտ ասե ընելիքդ ասե, միշտ քննադատե, مثلا تخيل انت انه يجي حدا وكل مره بدك تعمل شيء يجي ويعلمك شو بدك تعمل ويوعظك وينتقدك، հավանաբար բարգանայիր, անօքուտ, անպետք կսկայիր, على الارجح تغضب وتحس حالك انك انت بلا نفعه. եւ երեխաներուն եւ բադանիներուն համար ալ նույնն է։ وهالشي بيطبق كمان على الاولاد والمراهقين. Հիմա փոխանակ տասախոսելու ավելի լավ է օգնել, որբեսի ճանչնան իրենց սխալները եւ ադոնք լուծեն։ فبدل ما نكون عم نوعظهم الافضل انه نكون عم نساعدهم حتى هن يكتشفوا اغلاطهم ويلاقوا حل لها. Օրինակ մտան, որ ասից էզի ավելի հստակ լա։ خليني اعطيكم مثل حتى اوضح الموضوع لكم. Զավակս եկավ ինձ ասա, որ ես գադեմ Սիրանին։ اجا ابني وقال لي انه انا بكرهها لسيران. Մա ես կրնամ իրեն ասել, որ նայե, ադելությունը լավ չէ։ فيني انا اقول له ليك الكره غلط منه منيح. Աստվածաշունչը գսե մեգոն բի չադենք։ الكتاب المقدس بيقول لنا ما لازم نكره حدا Պետք է սիրես եւ մեկը դալ ինձ ասանք բամը մի ասեր։ وانت لازم تحبها وما بدي اسمع مره ثانيه عم تقول لي هالحكي. Ասածը սխալ չէ, ճիշտ ալե։ اللي انا قلته ما فيه شيء غلط كله حقيقه. Բայց ես հոն իրեն ջամփան գդրած կլամ եւ իրեն օգնած չեմ լար։ ولكن انا بهالطريقه بكون سكرت له الطريق وما ساعدته ابدا. Մա օրինակ ես իրեն գրնամ ասել, գարձես սպարգացած ես մդերի մնգերու հետ։ مثلا انا فيني اقول له ان هيئتك معصب من رفيقتك. Իրեն ցուցուցի որ գիտեմ որ Սիրանը իր մդերի մնգերուին է։ بكون انا عم فرجيه انه انا بعرف انه سيران هي رفيقتك اللي بتحبها Եվ առանց իրեն տասախոսություն դալու իրեն ցուցուցի որ բարգացած է։ وبدون ما انا اوعظه فرجيته فهمته انه هو غضبان. Գսե այո իմ յետևես խոսեցավ։
بيعترف وبيقول لي ايه لانه حكيت علي. Մայրը գսե թավաջանված կսկաս։ الام بتقول له فاذا عم بتحس انه خانتك، ما هيك؟ Զավակը ինչպես կրնար այդպիսի բան անել։ والولد بيرد وبيقول كيف قدرت تعمل هيك شيء؟ Մայրը գսե թուն իրեն կվստահեիր եւ վստահությունդ խախտեցավ։ والام بتقول له انه هيئتك كنت واثق فيها وهي كسرت ثقتك. Եվ գրնանք ոստեղ փոխանակ իրեն բարգուճա մասին տասախոսություն դալու իրեն փաթու գնել օրինակ։ ومنقدر هون بهاللحظه بدل ما نقعد نوعظه عن الغضب وقديش الغضب غلط نقوم نغمره. Բայց չեմ սերգոր որ բարգուճա մասին բիդի չի խոսիս իրեն։ انا ما قصدي اقول انه ما بدك تحكي عن الغضب او ما بدك تعلمه عن الغضب، Բայց այդ վարգանին զավակդ բադանից եկած է քեզի բամը ասելու։ ولكن بهاللحظه هالطفل او هالمراهق جاي حتى يخبرك عن شيء. Եվ թուն հոն իրեն վիրավորած կլաս, իրեն քանտած կլաս, եթե մեկ կդոր տասախոսության մոդի մեջ մտնես։ وانت بتأذيه وبتدمره اذا دغري انتقلت الى مرحله الوعظ. Մասիկա զույգի հարաբերություններում մեջ անույնն է։ وهالشيء بيطبق كمان بعلاقات الزوجيه. Ես գիտեմ, որովհետև ես շատ խրատ կսիրեմ դալ։ انا بعرف هالشيء لانه انا بطبيعتي بحب اعطي نصايح كثير. Եվ շատ չեմ սկացած, որ միշտ օգտակար է։ وما كثير بشعر انه النصايح بتنفع مرات. Ամենեն պիսը որ կսկաս, որ ճիշտ բաներ կխոսիս, բայց դիմացինը քեզի գսե, որ ասչե պետքս։ اسال شيء انه انت بتكون حاسس انه عم تقول كل الاشياء المضبوطه بس الشخص المقابل بيقول لك انه مش هيدي حاجتي هلا. Եվ իրավալ դիմացինիդ պետքա ատ չէ։ وبالحقيقه هيك بيكون مش هيدي حاجته. Լավ գլավ օրինակ երբ որ զավակդ աս նյութերեն հետո կա թուն պատու գնես ուրիշ օրմը երբ որ նյութը բաղած լա փարգուճան մասին խոսիս իրան اللي رح يكون افضل انه من بعد مثلا هيك حاله وقت اللي بيجي الولد وانت بتغمره بترجع بتلاقي مناسبه ثانيه بنهار اخر وتحكيه عن الغضب. եւ օրինակ իրեն ծևեր դաս ինչպես փարգուճությունը գրնաս հաղթել կյանքիդ մեջ وبهالنهار بهالنهار المختلف تخبره او تعلمه كيف فيه هو يتغلب على غضبه. Հաջորդ կետը որ բժիշկ Ջեյն Նելսոնը գսե քնահատենք չանքը العامل التالي اللي بيحكي عنه الطبيب نيلسون هو تقييم او تقدير الجهد اللي عم بيقوم فيه الولد. գադարելություն չակնկալենք եւ միշտ քնահատենք ամեն չանք يعني ما نتوقع من الولد انه يكون كامل بل نقدر كل جهد عم بيقوم فيه. Մա օրինակ թուն զավակետ կակնկալես որ միշտ անգողինը շտկե مثلا بتكون انت بتوقع من ولدك انه يكون عم بيظبط التخت كل يوم եւ կշտկե օրմը وبيجي شي نهار وبيظبط التخت. բայց մեկը կաբույդ անգյուն մգա որ պետք է աչ կողմին մեջ տեղը ըլլա بس كان في هيك على الطرف محل ازرق كان لازم بدل ما يكون على الشمال يكون على اليمين. եւ սխալմամբ մյուս կողմ գտնե զավակը وهو بالغلط حاططه بالميل الغلط. եւ թուն անմիջապես շտկելու գելես وانت بتقوم وبتروح بتظبط من ورا. Կան տեսես կքնահատեմ անգողինը շտկելու համար ժամանակ դրամատրելդ وبدل ما تكون عم بتقول له انه انا بقدر انك انت خصصت وقت حتى تظبط تختك. հոգիս լավր իր բայց ասի չէ ծևը لك حبيبي عملت منيح بس انه مش هاي الطريقه. Հիմա ես երեխաներու մասին աս օրինակը բայց բադանիներուն նույնը գնենք մենք շատ անգամ أنا عم بعطي مثل للأولاد ولكن نحن مرات كتير بنتصرف بنفس الطريقة مع المراهقين كمان. բայց ասի չէ որ պիտի ներշնչե լավանալու այլ քնահատանքն ولكن مش هيدا اللي رح يشجعهم حتى يتحسنوا بل تشجيعنا لهم أو تقديرنا لجهودهم هو اللي بيساعدهم. Եվ շատ կհանձնարարեմ որ անգողինը չի շտկեք յետևեն وأنا بهيك حالة يعني بوصيكم إنه ما تزبطوا التخت من وراء. Մա ասի ընդանրապես ավելի գրնալ գիները բանալան բայց տղամարդուտա վերապերող նույն կան գեդեր կան يمكن هالمثل بيتعلق بالنساء أكثر أو بهم النساء أكثر ولكن في كتير أمثلة مثلها بتهم الرجال. Ջեյն Նելսոնը նաև գսե որ պետք է թրագանին վրա գետրոնանանք جين نيلسون كمان بيقول إنه لازم دايما نكون مركزين على الشيء الإيجابي փոխանակ որ ասենք ինչ չնեն ասենք որ ինչ ընեն وبدل ما نقول لهم شو ما لازم يعملوا نقول لهم شو لازم يعملوا. փոխանակ ասելու հաջիս հակուսներդ այլևս քեդին մի թափեր بدل ما نقول لهم إنه ما بقى تكب ثيابك على الأرض կնաս ասել հաջիս հակուսներդ քեդին են վերցուր فيك تقول لهم شيل ثيابك عن الأرض.
Հիմա մի քանի ուրիշ ծևեր պիտի դամ կրթության։ هلا بدي اعطي بعض تراجع. الوسائل الايجابيه للتربيه. Բնական հետևանքները ցույց տալ։ اعطاء العواقب او النتائج الايجابيه. Արդոնել, որ երեխան կամ բադանին փորձար ապարքիտնա իր սխալին հետևանքը։ يعني تسمح للطفل او الولد انه هو يكتشف عواقب اخطائه المسيئه. Եթե իրեն հերացայն մնվիրած ես եւ մեկ շաբաթ հետո գործընծուց, մեկ հատ շուտ նորը չի կնես։ مثلا اذا انت جايب له تليفون هديه وهو ضيعه دغري باسبوع واحد، مش انه دغري من وراه بدون ما يمرق وقت تجيب له واحد ثاني. Երկրորդ կետը դրամապանական հետևանքներ սահմանել։ النقطه الثانيه هي انك تحدد عواقب منطقيه. Օրինակ, եթե խաղալիքը չի հավաքես, ես հադիգա պիտի թափեմ։ مثلا اذا ما انت ضبيت لعبك رح كبهم. Հաջորդը սիրած բաներեն զրգել։ الوسيله الثالثه هي انك تحرمه من الاشياء اللي هو بيحبها. Մալավ գլա չի զրգես բանեմը, որ իրեն համար օգտակար է, օրինակ ջաշե զրգես։ والافضل انه ما تحرمه من شيء مهم ضروري له او مفيد له، مثلا انك تحرمه من الاكل. Հիմա գրնաս կարելի 4 հաց տալ այդ օրը ջաշին։ هلا ممكن مثلا تعطيه خبزه ناشفه نهارتها لياكلها. Օրը բան քույրիկս տղան ուդել գսիրե։ في مره ابن اختي اللي بيحب الاكل كثير So իրեն 4 հաց տվին, որովհետև սխալ կներկոն։ كان عم بيغلط، عم بيعمل شيء غلط كثير، قام عطوه خبزه ناشفه تياكلها. Բավական ալոր մասին լսեցինք իրմե։ وسمعنا منه عم بيشتكي من هالموضوع لوقت طويل. Հիմա օրինակ շոկոլան ջաշ չէ, կրնաս շոկոլային զրգել։ مثلا الشوكولا منه اكل، فيك تحرمه من الشوكولا. Կամ բադանին բարակային տելեֆոնեն զրգել։ او اذا كان مراهق مثلا فيك تحرمه من انه يستخدم التليفون. Okay, հաջորդը թաթարի ժամ, time out։ النقطة التالية أو الوسيلة التالية هي وقت المستقطع. Ինքը լավ ծև մն ընդհանրապես 2-12 տարեկաններուն համար։ وهيدي وسيلة مفيدة للأولاد اللي بين عمر السنتين وال12 سنة. Եվ լավ ծև մնե չի ձեձելու։ وهي طريقة كتير منيحة حتى ما نضطر نضرب. Մասենք զավակը շատ փամ ռավ որ քիչ մփարգությունդ փորփոքեցավ։ مثلا إذا ابنك أو بنتك عملوا شيء ويعني حسوك حتى تغضب. Եվ գերամեջետ։ وأنت عم تغلي جواتك. Մա գվստահեցնեմ, որ այդ վարյանին եթե թուն խոսելու ելես հետը, بأكد لك إنه إذا أنت جربت تحكي معه بهديك اللحظة ամբողջ փարգությունդ վրան բիթապ։ رح تفضي كل غضبك عليه. Հավանաբար բաները լսես, որոնց պիտի ձղճաս։ وعلى الأرجح تقول له اشياء ترجع تندم عليها بعدين. Ադրամարս թաթարի ծևը իմ շատ սիրած ծևս է։ لهالسبب هيدا التايم اوت وقت المستقطع هو وحده من الوسائل اللي انا كثير بحبها. Գնդրես անգյունը կամ դերմոր խաղալիք չի գա, հերադեսիլ չի գա։ بتنقي مكان معين، زاويه معينه اللي ما فيها ولا العاب ولا Եվ تلفزيون ոնք գտնես իրեն։ وبتحطه بهالمكان. Մաչամը զերգոր որ 1 ժամ հոնցկես։ اكيد ما عم بقول انه تتركه هونيك شي ساعه. Ընդհանրապես սկսեն որ 3 տարեկանին 3 վարյան, 4 տարեկանին 4 վարյան, ասցև։ عادة بيقولوا انه للولد اللي عمره مثلا 3 سنين بتحطه 3 دقائق، الولد اللي عمره 4 سنين 4 دقائق. Ինչու ասիգա լավ բան մնե, որովհետև թե ինքը գահանտարդի, թե թուն գահանտարդիս։ ليش هذه وسيلة نافعة؟ لأنه هو بيروق وأنت بتروق بهالوقت. Եվ գրնաս բաներս էլ գրթության ոչ բարգությամբ, այլ հանդարտ ծևով։ وفيك بعدين تقول له اشياء عن لحتى تربيه تهذبه ولكن مش بغضب، برواق. Okay, հիմա պիտի խոսենք ժամանակ դրամատրելու մասին եւ գրթության նվիրվելու մասին։ هلا رح نحكي عن موضوع تكريس الوقت وتكريس ذواتنا لتربية أولادنا. Դրական դաստիարակություն դալու համար պետք է նվիրվենք։ لحتى نقدر نربي أولادنا بطريقة إيجابية نحن بحاجة إنه نتكرس. Եթե զավակիդ ըսես հակվիր إذا بتقول لولدك يلبس եւ 2 տարեկան է, وهو عمره سنتين، չես կնարագնգալել, որ քուլբաները հակվի, դապադը հակվի, բլուզը հակվի դուրսելը։ ما فيك تتوقع منه انه بسرعه يلبس الكلسات والبنطلون والبلوزه ويطلع. Մի դե իրեն սորվեցնես։ بدك تعلمه شوي شوي.
Եվ ամեն բան կյանքի մեջ այդպես է։ وكل شيء بالحياة نفس هالطريقة. Եթե գուզես դրական ցևով գրտել, ժամանակ պիտի տրամադրես։ إذا أنت بدك إنك كمان تربي بطريقة إيجابية بدك تخصص وقت لهالموضوع. Հոկեբան Միշել Բորբա العالم النفس ميشيل بوربا գսե որ սխալ է մտածել, որ վատ վարմունքը միան հանգրվան մնե։ بيقول إنه غلط نفكر إنه سلوك الخاطئ هو مجرد مرحلة وبتقطع. Որովհետև վատ վարմունքներ չեն անհետանար, պետք է միջամտել։ لأنه السلوك الخاطئ ما بيختفي لحاله، ضروري إنه نحن نتدخل. Եթե զավակը սուտ կխոսի, إذا ابنك بيكذب չես կնարսել, որ հանգրվան մնե վաղը կանցնի։ ما فيك تقنع حالك إنه هيدي مرحلة وبكرة بيتغير. Որովհետև գարելի քեզ մե վախնալով քեզի չի խոսի, բայց վաղը գերտա դբրոցը կխոսի, մեծնանալ կորձի մեջ կխոսի եւ խապեպա գլա։ لأنه ممكن هلا يخاف منك وما يكذب قدامك ولكن بيروح على المدرسة بيكذب على رفقاته وبكرة بيكبر وبصير يكذب بشغله. Եթե զավակդ անցնասեր մեծնա, وإذا ابنك عم بيكبر بطريقة أنانية եւ թուն գրնալալ հարցը չի տեսնես, որտեվ իրեն շատ կսիրես, وإذا أنت ما عم بتشوف المشكلة لأنك بتحبه كتير բայց վաղը իր զույգի մեջ հարց պիտի ունենա։ ولكن هيدا السلوك رح يسبب مشكلة بينه وبين شريك حياته بعدين. Սին կարևոր է որ միջամտենք, նախքան որ իրենց աշխարհի մեջ արྩագենք։ فمن الضروري إنه نكون عم نتدخل قبل ما نكون عم نطلق أولادنا بالحياة. Միջամտենք նախքան որ վարմունքը վարժություն դառնա։ ونتدخل قبل ما هالسلوك أو هالتصرف يتحول لعادة عندهم. Բայց ըստ Միշել Բորբային սխալ է որ չի ծրակրենք։ ولكن بالنسبة لميشيل بوربا أكبر غلط هو إنه ما نخطط. Պիտի որոշես ինչ է սխալը, ինչով գուզես փոխարինել ադիգա, لازم تحدد شو هو الغلط وبشو لازم تستبدله ինչպես وكيف եւ ինչ հետևանք պիտի ըլլա, եթե ինքը չի հարկե օրենքները։ وشو رح تكون العواقب إذا هو ما طاع القانون أو النظام اللي عم تحطه. Լավ է աշխատել մեկ վարմունքի վրա։ والأفضل أنك تكون عم تشتغل على تصرف أو سلوك واحد معين كل وقت. Եթե սուդին վրա աշխատես, إذا عم تشتغل على تصرف أو مشكلة الكذب քիչ օրինակ անհոգության վրա աչք կոծե։ فيك تغض نظر شوي عن مثلا مشكلة الإهمال اللي عنده. Որովհետև եթե երկու հատ, երեք հատին վրա նույն ադեն աշխատես, շվարմունք եւ հոգնություն կստեղծե։ لأنه إذا جربت تشتغل على أكثر من غلط بنفس الوقت هالشي ممكن يسبب له تشويش وتعب للولد. Միշել Բորբան գուտա մի քանի հատ ռազմավարություններ, وميشيل بوربا بيعطينا بعض الاستراتيجيات գսե որ ամենեն կարևորը որ մենք կլանք այն օրինակը, որ գուզենք որ մեր զավակները ընթորինակ են։ بيقول إنه الأهم إنه نحن نكون مثال لأولادنا، المثال اللي هن بدهم يحبوا إنه يكونوا عم بيتشبهوا فيه. Շատ բարձ օրինակ մը երդասարտներու հարցուցած են ինչու դուք քշած ադենի تكست كنك مسج ككرك. رح أعطيكم مثل. في دراسة سألت المراهقين أو الشبيبة إنه ليش هن بيكتبوا على التليفونات تبعولهم وقت اللي بيكونوا عم بيسوقوا. Մեծամասնությունը պատասխանած է որ մեր ծնող կգնեն, ըսելով մենք կան նույն ծևով կշարունակենք։ ومعظمهم جاوبوا وقالوا إنه أهالينا كانوا يعملوا هيك ونحن كمان عم نعمل مثلهم. Սեն կարևոր է որ եթե պամը չես ուզեր զավակը սուտ խոսի, թուն իր արջևը սուտ մի խոսիր, ընդհանրապես սուտ մի խոսիր, բայց օրինակ եղիր իրեն։ فبالتالي إذا أنت ما بدك إنه ابنك أو بنتك يكونوا عم بيكذبوا فإذا نجرب إنك ما تكذب قدامهم أو هو بالحقيقة ما لازم تكذب أبداً ولكن خاصة تجرب إنك ما تعمل هالسلوك اللي ما بدك إياه قدامهم. Կարևոր է ճիշտ ծևով կնահատեն։ وضروري إنك تقدرهم بطريقة صحيحة. Ֆիզիկական քնահադանքը կա ինչպես փաթուղը եւ high-five որ շատ անգամ ավելի բզիկ դարիքին կկործածենք։ في تعبير التقدير اللي هو جسدي اللي مثلا الغمرة أو الهاي فايف تحط كفك بكفه وهيدا فينا نستخدمه أكثر مع الأولاد الصغار. Եվ կա ընկերային քնահադանքը ինչպես օրինակ դուրս ելնել միասին։ وفي تعبير التقدير اللي هو اجتماعي مثلا انك تقضي وقت مع ابنك او بنتك وتظهروا مع بعض. Հաջորդ բանը որ գսես, սորվեցուր նոր վարմունքը մյուսը փոխարինելու համար, սխալը։ والنقطة التالية اللي بيحكي عنها هي انه تعلم ابنك او بنتك تصرف جديد بيستبدل التصرف الخاطئ اللي بدك تتخلص منه. Եթե դու գսես սկոր հանդարտիր, مثلا اذا انت عم بتقول له هدا
Մա ես մեկը ինձ ասենա հանդարտիր, չեմ գիտեր ինչպես պիտի հանդարտիմ, եթե սորված չլամ ծևեր։ انا مثلا اذا حدا قال لي اهدي وانا ما بعرف كيف بدي اهدى اذا ما حدا معلمني كيف لازم اهدى Գլրեմ, بسكت. բայց արդյոք բարգությունս կանտարդի մեջս։ بس هل يا ترى بكون انا هديت جواتي؟ Հիմա բարձ բաներ կան, որոնք կօգնեն օրինակ, որբեսի մեկը հանդարտի իր ստրես կամ բարգացած վիճակի մեջ։ مثلا في نقاط او خطوات بسيطه اللي بتساعد الشخص انه يهدى وقت اللي بيكون تحت ضغط او بيكون غضبان. Հիմա օրինակ, مثلا շունչ առնես 3 անգամ եւ երկար արդաշնչես։ مثلا انك وزيك تتنفس نفستك. 3 مرات ويعني ترجع تنفخهم هيك بوقت طويل. فينا نجربها هلا. Հանդարտեցա արդեն։ انا اصلا رقت Մեկ անգամ։ من اول مره. Չէ, հիմա 3 անգամ երբ որ ընե մեկը եւ եթե բզդիգին բադանին սորվեցնես, որ ասիգա քեզի ծև մնե որբեսի հանդարտիս, فاذا انت علمت الولد انه هيدي وسيله ممكن يستخدمها حتى هو يهدى، օգտակար է ադիգայրը։ هالشي رح يفيده. Մեկ անգամ գհիշեմ սանանը 4-րդ տասարանը, բայց ստրես եղավ կրավորեն։ أنا بتذكر مرة إنه سنان كانت هي بالصف الرابع بس كانت تحت ضغط كتير بسبب الامتحان اللي عندها إياه. Ասի որ մի մտածեր կրավորի մասին, ուրիշ բանի մասի մտածե։ قمت قلت لها ما تفكري بالامتحان، فكري بأشياء تانية. Ինչպես սավ ինձի։ قالت لي طب كيف؟ Ասի որ նայես, աչքերդ կոծե մեկ վարգյան, قلت لها غمضي عينيكي لحظة، մտածե թաշտերու մասին, սիրած դեսարանիտ մասին։ فكري بحقول أو بشي منظر أنت بتحبسيه حلو. Okay, սավ։ قمت قالت لي أوكي. Հաջորդ օրը ետ դարձավ, ասավ մամա արի էսավ։ تاني نهار رجعت على البيت وقالت لي إنه ماما عملت مثل ما قلتي لي، Եվ սկացի որ բան հանդարտեցա։ وحسيت إني رقت كتير. Բարձ բամը գրնա իրեն շատ օգտակար լալ։ يعني خطوة بسيطة أو تقنية بسيطة ممكن تفيد كتير. Միշել Բորբան մեկադալ ուրիշ բամը գսե որ 21 օր պետք է դրամատրել վարմունքը փոխվելու համար։ ميشيل بوربا كمان بيقول إنه لازم نخصص 21 يوم حتى نغير تصرف أو سلوك محدد. Եվ եթե այդ վարմունքին վրա միան գետրոնանանք եւ հարադևենք, وإذا نحن سابرنا وركزنا على هيدا السلوك կաչալերենք, وإذا شجعنا بنفس الوقت անպայման բիդելլա։ من كل بد رح يتغير هيدا السلوك. Եվ ադոր վրա հետնալ աղոթենք շատ օգտակար է։ وأكيد بالإضافة لكل هيدا نكون كمان عم نصلي الصلاة لأنه بتفيد كتير. Մեկ հատ բամը պատմեմ ցեզի։ خليني أخبركم شيء. Հիմա սանանը շատ սուտ կխոսեր ադեմը։ سنان كانت تكذب كتير بوقت معين. Իրեն մի քանի անգամ թաթարի անգյունը տրինք։ امتى انا كم مره حطيتها بوقت المستقطع هيك بمحل مخصص. Մա շատ չի կալեց։ ما فاد كتير الموضوع. Տեղը իրեն նստա, խոսեցա շատ բարեկամային ձևով, որ ինչքան սադանային գուրախացնենք, երբ որ մենք սուտ խոսենք։ امتى رجعت قعدت معها وقضيت معها وقت وخبرتها انه بطريقه هيك يعني كتير لطيفه انه قديش الشيطان هو بينبسط اذا نحن كذبنا. Աղոթեցինք, որոշեց, որ այլևս սադանային պիտի չուրախացնի։ وصلينا وقررت هي انه ما رح تفرحه للشيطان بقى وتكذب. Հաջորդ օրը նորից խոսեցավ։ النهار اللي بعده رجعت كذبت. Իրենսի որ սանան անգյուն կնա։ امتى قلت لها سنان روحي وقفي بالزاويه. Մամա ասավ եկուր աղոթենք։ امتى قالت لي ماما تعي نصلي احسن. Տատարի անգյունը ջերտա աղոթենք, ինձ ծևը կդերե։ فصارت تستعمل الصلاة بس حتى ما تروح على الوقت المستقطع. Հիմա ասիգա շատ գապ չուներ, բայց գաբեցինք։ هيدا مثل مش كتير له علاقة بس نحن عم نربطهم. Բավական լավացավ վերջը։ بعدين تحسن وضعها لسنان. Չէ, այսինքն եթե փամը տեսնես, որ չի քալեր, մյուս ծևը որտեքրե, մյուս ծևը որտեքրե, الفكرة هي انه اذا عم تستخدم وسيلة معينة ولاحظت انه ما عم تنفع، جرب وسيلة تانية، انتقل لوسيلة اخرى. կադարյալ բան չի գա, ֆորմուլա չի գա։ ما في يعني معادلة فورمولا وحدة كاملة هي اللي بتنفع بكل الأوقات. Կարևորը սկզբունքներդ են։ المهم انك تحافظ على المبادئ. Հաջորդ կետը النقطة التالية
ոչ թե Միշել Բորբային, լմաննյութի մեջ ուրիշ هيدي կետը, النقطة الجديدة مش عم نحكي بقى عن ميشيل بوربا، هلا نقطة جديدة بموضوعنا գրթության մեջ հաստատ ըլլալ։ انه نكون ثابتين بتربيتنا. Մենք ասենք, որ երեխաները պետք ունին հստակ օրենքներու, սահմաններու, որբեսի աբահովս կան։ نحن قلنا انه الاولاد بحاجة لحدود واضحة حتى هن كمان يشعروا بامان. Պետք է օրենքները հստակ ըլլան, գրգնվին եւ կործատրվին։ لازم القوانين تكون واضحة ولازم تنعاد لمسمعهم وتكون عم تطبق. Եվ ադոր համար շատ հանցնարարելի է, որ կանոնավոր ընտանեկան ժողովներ ըլլան։ ولهالسبب كتير مفيد انه يكون في اجتماعات عائلية منتظمة. Մագրնա կարելի խնդալիք տվիլ ցեզի, يمكن هالشي يبين يعني مضحك لإلكم، բայց մենք շատ անգամ ըրած ենք եւ նույնիսկ բզդիկ տարիքեն ولكن نحن كنا نعمل هالشي كتير من الأوقات وحتى من وقت اللي كان أولادنا عمرهم كتير صغير، եւ շատ գեղեցիկ աստեցություն բերած է։ وكان هالشي يأثر فيهم بطريقة إيجابية كتير. Սիրանը դեր անունը քրել չեր գիտեր, سيرام ما كانت بعد بتعرف تكتب اسمها، բան կոնտրա երին կստորակրեց տագը։ منعملنا كونترا مع بعض ومضيت تحته. Ուրեմն գնստիկ ընտանեկան ժողովներու فإذا بتقعدوا باجتماعات عائلية գխոսիկ օրենքներու եւ հետևանքներու մասին։ وبتحكوا عن القوانين وعن العواقب إذا ما تطبقوا. Եվ աղոր բամը գլա, որ երբ որ մեր զավակներուն ասենք, որ եթե տուն ասենք սուտ խոսիս, ինչ բադիժ գուզես ունենալ։ وبيكون كتير حلو إذا نحن قدرنا نقول لأولادنا إنه إذا مثلا أنت ما طبقت هيدا القانون، شو القصاص اللي بدك تاخده؟ Եվ շատ օրիջինալ բադիժներ գելեն մեջտեղ։ وبيطلعوا بأفكار قصصات مميزة كتير. Բաներ, որ ես անգամ չէի ուզերնել, իրենք կորոշեն, որ ադիկա բադիժ բիդունեն։ يعني قصصات أنا ما كان بده يكون يعني بحب إني أعطيهم إياها، هن بحطوها على حالهم. Մամա մեկ շաբաթ անուչեղեն բիչուդեմ։ ماما خلص ما بتطعميني حلويات لمدة أسبوع. Հիմա գփորձեն փոխել վերջը։ هلا بعدين بجربوا إنه يغيروا لي رأيي، Մենք մեկ անգամ որոշեցինք, որ այո բադիժը անուշեղեն ճուդել է մեկ շաբաթ։ ومرة نحن قررنا إنه حقيقة القصاص رح يكون إنه ما ياكلوا حلويات لمدة أسبوع. Հաջորդ օրը շատ համով գաթոմը գար։ واليوم اللي بعده كان في قالب حلوى كتير طيب. Սանան եկավսավ գնամ բադիժս փոխել տելևիզիոն չդիրել մեկ շաբաթ։ قامت سنان اجت قالت لي فيني غير القصاص وما احضر تلفزيون شي اسبوع؟ Չի կալերսինք։ قلت لها ما بيمشي الحال. Կարևոր է հաստատ լալ։ ضروري انه نكون ثابتين بالقصاص. Եթե դու որոշած ես բադանին զրգել մեկ շաբաթ տելեֆոնե, իրեն երկրորդ օրը մի դար։ إذا أنت قررت إنه بدك تحرمه مدة أسبوع من التليفون، مش تجي وتعطيه التليفون ترجع تاني نهار. Եվ ադի իրեն չի սիրել է չլա, դիգա իրեն կսորվեցնես իր սխալներուն հետևանքը ինչպես է։ وأنت هالشي مش عم تعمله من دافع إنك أنت ما بتحبه، بل لأنه عم بتجرب تعلمه إنه أخطائه في إلها عواقب. Եվ ասի շատ կարևոր է, եթե ոչ ամեն ինչ բարաբի կերտա։ وهالشي كتير ضروري وإلا كل التربية بتروح على الفاضي. Հիմա վերջին գեդը, նյութը վերջանալեն առաջ, մեծ գեդը։ فآخر فكرة رئيسية قبل ما ننهي الموضوع، Մի քանի հատ նկատի առնվելիք գեդեր։ في بعض النقاط اللي لازم ناخدها بعين الاعتبار. Կարևոր է համացայնի ընտանիքին մյուս անդամներուն հետ երեխա մտածերագելու ծևին համար։ ضروري انه نحن نكون عم نتفق مع افراد العائله الاخرى الاخرين عن كيف بدنا نربي هالولد. Անոնք որոնք զավակին հետ պիտի հարաբերություն ունենան, կովերնին գտնվի զավակնից։ يعني كل افراد العائله اللي هن رح يكون الولد عم بينترك عندهم او رح يكونوا هن عم بيتعاطوا مع هالولد. Մեծ մամաներուն, մեծ բաբաներուն, երկու կողմե։ مثلا الجدات والجدود من الميلتين. Եվ ընդհանրապես ավելի ես կանցտարարեմ, որ երբ որ դղուն հայրը եւ մայրն է, դղան խոսի, وانا اللي بوصي فيه او اللي بنصح فيه هو انه اذا بدنا نحكي مع الجد او الجده من ناحيه الاب، يكون الاب هو عم بيحكيهم. եւ աղջիկին կողմե, աղջիկը խոսի։ واذا بدنا نحكي مع الجد والجده من ناحيه الام، الام هي تحكي معهم. Արկելք չէ, որևէ մեկ բան, բայց երբեմն սկայուն նյութեր գլան, որ շատ անգամ ավելի թյուրին կանցնի ասծեվով։ مش لانه في مانع انه نعمل العكس، بس لانه في مرات مواضيع حساسه ورح تكون اسلس اذا عملناها بهالطريقه. Հարկանքով խոսենք, բայց վճռական, որ մեր օրենքը այս է։ خلينا نحكي باحترام ولكن نكون حازمين، نقول لهم انه هيدا القانون اللي بدنا نمشي ولدنا عليه.
Երկրորդը ուշադիր ելանք երեխային սկացումներուն եւ սկացական վիճակին։ النقطة الثانية انه نكون دايما عم نراعي حالة الولد العاطفية ومشاعره. Մա երբեմն զավակը վատ վարմունք մգունենա, բայց ադիգա գուկա սկացական վիճակեմը։ مثلا ممكن انه الولد يتصرف بطريقة خاطئة وهالشي يكون بسبب انه هو عم بيمرق بحالة عاطفية سيئة. Մա օրինակ մդամ ես երրորդ զավակը Սիրանը նոր բերացեի։ خليني اعطيكم مثلا انا وقت اللي ولدت بنتي الثالثة جديد كانت خلقانة. Եվ դղա Սամուելը սկսավ մի քանի ամիս հետո բաներն էլ որ կյանքից մեջ չէի տեսած որ գնե։ بلش ابني من بعد كم أشهر من ولادته إنه يتصرف تصرفات غريبة عجيبة أول مرة كنت عم شوفه يعملها. Նույնիսկ վայրենի վարմունքներ ունենալ դունի մեջ։ وبلش يتصرف بطريقة عنيفة مرات بالبيت. Եվ շատ ես չղայնացա։ وأنا عصبت كتير. Չի հասկնար որ ինչ կլագոր։ ما كنت عم بفهم شو عم بيصير. Եվ Սեբույն այդ խոսած ադենիս وقعدت وكنا عم نحكي أنا وسابو زوجي. անդրադարձանք որ նախանցի խնդրեմ կա։ ولاحظنا أو يعني فهمنا إنه في مشكلة غيرة. Եվ որոշեցինք ոչ թե իրեն նախանցի մասին խոսել, այլ հետը ժամանակ անցնել ավելիով։ وقررنا مش إنه نحكي معه عن الغيرة بل إنه نقضي وقت أكتر معه. Եվ հավատացեք ամեն ինչ քնած։ وصدقوني كل المشكلة انحلت. Ասեն գրնանք մենք շատ բանը լալ եւ գադարելաբաշ դլալ եւ ասվարմունք ընդունելի չէ, ես ասիգա բիտ չի ցկեմ, բիտ գդրեմ ասիգա։ نحن فينا نكون يعني كتير مهووسين بالكمال لدرجة إنه نقول إنه هيدا تصرف مش مقبول أبداً، أنا هلأ بدي وقف وكسر له راسه Գամա بهالتصرف. գրնանք փորձել հասկանալ որ ինչ կլա։ أو فينا نختار إنه نجرب نفهم نتفهمه ونعرف ليه عم بيتصرف بهالطريقة. Եվ նշեմ որ մենք Սեբո եւ ես ամուսինս եւ ես ասոր անդրադարձանք միասին խոսած ադեննիս։ وخليني أنا يعني ألفت انتباهكم إنه أنا وزوجي لاحظنا هالموضوع وقت اللي قعدنا وتحدثنا فيه. Ասիգա հավատամ որ զույգիմը օրտնությունն է իր զավակներուն համար։ وأنا بآمن إنه هيدي هي بركة الوالدين لأولادهم. Երրորդ կետը սորվինք սխալներեն եւ հատկապես մեր սխալներեն։ النقطة الثالثة هي إنه نتعلم من أخطائنا. Մտածենք որ ինչ բանը ինչ ցևով գրնային կնել։ نفكر ونسأل حالنا كيف كان فيي أعمل هالشي وبأي طريقة كان فيني أعملها أحسن. Եվ եթե պետք կլա նույնիսկ սորի ասենք մեր զավակներուն։ وإذا استوجب الأمر حتى نروح ونعتذر من أولادنا. Ես շատ լավ կհիշեմ օրը, որ աղջիկիս սորի եսի։ أنا بتذكر بكل وضوح وقت اللي في نهار رحت واعتذرت من بنتي. Այդ օրը շատ չղայնացած է իրմե, لأنه أنا كنت معصبة كتير منها بهداك النهار. շատ։ كتير معصبة. Եվ իրավես ալ շատ սխալ բաներ ըրած էր։ وحقيقة هي كانت عاملة يعني تصرفات خاطئة كتير. Եվ շատ փարգուճամբ վարվեցա հետը։ وتصرفت معها بغضب كبير. Բայց ինչպես քիչ առաջսի, երբ որ փարգուճամբ կվարվիս թե քու մեջը թե զավակիդ մեջը ժխտական աստեցություն կունենա։ ولكن مثل ما قلت قبل شوي انه وقت اللي بنتصرف بغضب هالشي ممكن يترك اثر سلبي فيك وبولدك. Եվ սկացի որ չեմ գնար գոր շունչ առնել ռածիս հետևանքեն։ وانا حسيت انه ما عم بقدر اتنفس بسبب يعني الشعور اللي عم بشعره بسبب او كعاقبه الغضب اللي عندي اياه. Եվ չրածը սրի իրեն քացի սորի եսի։ ورحت وعملت الشيء اللي ما كنت عملته بحياتي، اعتذرت منها. Ասի որ ռածը թեև սխալ էր, բայց ես շատ փարգացա եւ սորի ադորամար։ قلت لها انه مع انه انت تصرفك كان خاطئ بس انا غضبت كتير زياده عن اللزوم وعشان هيك بعتذر منك بسبب هالغضب. Չեմ մորնար աչքերուս նայեցավ, ասավ որ ես ասորի որ ես ասպես վարվեցա։ وما بنسى ردة فعلها انه هي طلعت كمان بعيني وقالت لي انا كمان بعتذر لانه تصرفت بهالطريقه. Այսինքն երբ որ մենք ընդունենք թիմացինին մեջ աղվոր աստեցություն գբերի ադիգա։ يعني وقت اللي نحن بنقبل غلطنا بنكون عم نترك اثر كتير حلو فيهم هن. Հաջորդը սահմաններ տնենք, բայց շատ օրենքաչի տնենք։ النقطة التالية هي انه نحط حدود ولكن ما نزيدها بالقوانين. Եթե չափը անցնենք, այլևս գխեղտվի։ إذا زدناها بالقوانين بنكون عم نخنقهم. Չեմսեր մեր սկզբունքներեն զիջինք, ما عم بقول انه نساوم بمبادئنا،
Բայց բաներ կա փորձենք ավելի թեթև լալ։ ولكن خلينا نجرب نكون متساهلين ببعض المواضيع. Մանավանդ բադանեգան դարիներուն, երբ որ կամած բադանին արցակվելու, կյանքի մեջ արցակվելու կպատրաստվի։ خاصة بعمر المراهقة وقت اللي هالولد المراهق بلش يعني يتحضر لأنه يكون عم ينطلق بحياته. Այլապես հագարակ աստեցություն գունենա։ وإلا رح نكون عم نسبب يعني ردة فعل معاكسة. Մեր զավակները հարկենք, خلينا نحترم أولادنا. կսեն հարկե որ հարկվիս, بيقولوا احترم الآخر حتى الآخر يحترمك. սկուշլանք ինչ ցևով գխոսինք եւ գարդահայտվինք իրենց։ فعشان هيك خلينا نكون حذرين بالطريقة اللي بنحكي فيها معهم وبنتصرف فيها معهم. Միշտ ծիծաղը բահենք։ خلينا دائما نكون عندنا حس الفكاهة. Նույնիսկ զույգի հարաբերություններում մեջ երբեմն բամը գլա որ չես համացայնիր եւ լուծում չի գա։ وحتى بمثلا العلاقات الزوجية أو بين شريكين الحياة مرات بيكون في مواضيع إنه ما بتتفقوا عليها وما عم بتلاقوا لها حل. Թեթև ոչ մի հյումոր ծիծաղ կորցածելով գլուծվի բամը որ չէր երևակայր որ պիտի լուծվի։ فيكم تستخدموا حس فكاهة أو فكرة هيك نكتة حتى تحلوا الموضوع، ممكن ينحل الموضوع بلا ما تحسوا حتى. Վերջին գեդը թյուրատե կլանք։ آخر نقطة خلينا نكون مرنين. Այսինքն պատրաստ լանք բամը փոխելու, եթե ճիշտ չենք տեսներ։ يعني نكون مستعدين بأنه نغير شيء إذا نحن ما بنشوفه إنه صح. Մանավանդ երբ որ երեխան մեծնա եւ բադանի դառնա։ خاصة وقت اللي الولد بلش يكبر ويكون عم بيقرب على سن المراهقة. Նաեւ նկատի ունենանք օրինակ թարը։ خلينا كمان ناخد بعين الاعتبار العصر اللي عم بيعيشوا فيه. Հիմա բարձ օրինակ մնամ, չեմ ասեր որ նորեն, չեմ ասեր զիջինք մեր սկզբունքներեն։ رح أعطيكم مثل وأكيد أنا ما قصدي أبداً إنه نكون عم نساوم بالمبادئ. Բայց հիմա օրինակ, ես չեմ սիրեր որ բադանիմը նույնիսկ բջիջային հերացային ունենա։ ولكن أعطيكم مثلا أنا ما بحب إنه ولد مراهق يكون معه تليفون سيلولر. Բայց անանք մը կտասավորվի որ թարը այսինքն գլագոր որ դեմը գուկա որ գրնա բադանին շատ անչադված, շատ մերժված սկալ։ ولكن الايام عم تتغير والعصر صار انه بهالايام انه اذا الولد ما عنده هاتف خليوي ممكن يكون عم بينعزل كليا عن مجتمعه. Գրնանք ծև մկտնել, որբեսի մենք դանք իր պետք ունեցածը, ففينا نلاقي وسيله حتى نكون عم نقدم له حاجته. բայց նորենալ մենք Իմա օրինակ մբիդամ ինչպես կնանք դագավին իշխել կացության։ ولكن نكون بعدنا نحن متمكنين او مسيطرين على الوضع. Օրմը մորմը մասին տիդեցի, որ զավակ 15-16 տարեկան է եւ իրեն iPhone կնած է։ رح أعطيكم مثل. مرة حضرت عن وحدة اللي هي ابنها صار عمره 15 سنة وجبت له تليفون خليوي. Եվ զավակին այդ կոնտրա ըրած է, այսինքն համացայնություն։ وعملت هالاتفاقية الكونترا مع ابنها. Գեղեցիկ գեդեր գային մեջ նախ որ ես կնեցի քեզի ասիգա, ինձի կպատկանի վերջի վերջո, նույնիսկ եթե քեզի է։ وفي نقاط كانت كتير حلوة بهالاتفاقية. مثلا النقطة الأولى إنه أنا اشتريت لك التليفون وهالتليفون هو ملكي لو أنت عم تستخدمه لفترة. Եթե հերացանիդ վրա մամա կամ բաբա կրվի, պիտի պատասխանես։ أول ما تشوف والنقطة الثانية إذا أول ما تشوف ماما أو بابا على تليفونك بدك ترد بسرعة. Այսինչ ժամուն պետք է տելեֆոնդ հանցնես քիշերը։ بهالوقت لازم تسلمني التليفون بالليل. Մյուս գեդը որ որևէ մեկադեն, ես եթե ուզեմ հերացանիդ մեջ ստուկել, إنه بأي وقت إذا أنا بدي آخذ التليفون وفتش فيه պիտի գարենամ առնել եւ ստուկել։ لازم يكون بحق لي آخده وفتش بكل شيء فيه. Կամ օրինակ social media, Facebook, Instagram։ أو مثلا بالسوشيال ميديا على الفيسبوك أو الإنستغرام تبعونا. Նորեն գսեմ նախընտրելի է որ մինչև որ սկացականորեն հասուն լա երեխամը այդպիսի բաներու access չունեն, այսինքն չունեն իր կյանքի մեջ։ أكيد إنه أنا شخصيا بفضل إنه لحد ما هالولد يوصل إلى ثبات عاطفي معين بحياته الأفضل إنه ما يكون عنده وصول لهالأمور. Բայց եթե որոշենք բադանեգության դարիներուն ընթացքին արդոնել,
ولكن إذا نحن قررنا إنه رح نسمح بهالشيء بعمر المراهقة، Գրնանք հստակնել, որ եթե ես քեզ արդոնեմ, որը մեգադեմ իդ կարենամ մտնել եւ տեսնել դու ինչպես կվարվիս մարդոց հետ ինտերնետի վրա կամ ինչ դիսի պատկամներ կստանաս։ فينا نقرر إنه نحن رح نسمح لك، ولكن لازم يكون عنا وصول أو حق بإنه ندخل بأي وقت حتى نشوف الرسائل اللي أنت عم تبعتها واللي عم توصلك على تليفونك. Ասելիքս, որ ամբողջնյութին եզրափակումն ալե, اللي عم جرب قوله اللي هو بالحقيقة بيختصر كل موضوعنا. չի գա գադարյալցև բնավ։ ما في طريقة كاملة أو طريقة وحدة كاملة، Բայց կան սկզբունքներ, ولكن في مبادئ կան որոշումներ وفي قرارات եւ կա ընթացքը, որ մենք զույգով պիտի որոշենք։ وفي مسيرة نحن بدنا نحددها كشريكين بالحياة. Եվ ադոր համար ամեն բանը կարևոր է, որ մենք միացած լինենք։ ولهالسبب الأهم هو إنه نكون متحدين بكل شيء، Որովհետև միության մեջ զորություն կա։ لأنه بالوحدة في قوة. Ամեն։ آمين.